بہت ہی زیادہ طوفانی بارش ہونے نی وجہ سوں اے پہاڑی ٹٹھی ہے نیچے راستے وچ، جس نی وجہ سوں راستہ ہوئی گیا بند۔ گرائیں نی عوام بہی گئی ہے روڈاں پر۔ اے عوام اتھے ہی کھان پین کری رہی ہے، اتھے ہی ہانڈیاں پکائی رہی ہے، اتھے ہی کٹیاں پکائی رہی ہے۔ ظاہر ہے راستہ بند سی ہے، گھر تے جائی سکنے کون سن، تاں انہاں جا سامان آندا سی نا ہانڈی روٹی واسطے، او انہاں روڈاں وچ ہی لائی کندا ہے اور اتھے ہی سہی رہی ہے۔ اے گرائیں نا راستہ بالکل ہی بند ہوئی چکیا، بلاک ہوئی چکیا۔ اتھا ہن راستہ اچھنے جانے رہیا کونی ہے۔ جیڑی عوام اتھوں اچھی جائی رہی نا، او بڑی مشکل نال اچھی جائی رہی ہے۔ اے تکو کتنے بڑے بڑے پہاڑے اتھے، انہاں کی بندہ کسا کراس کرے، کسا رار پار ہوئے۔ چاچا ہور جیڑے آئی رہے نے ساڑے، او وی بڑی مشکل نال آئی رہے، تکی سنی تے آئی رہے۔ انہاں آخیا، سویلا گئے ساں، راستہ بالکل صاف سی ہے، راتی اٹھے آں، روڈا پے آں، راستہ وی بند ہوئی گیا۔ کتنی اک آبادی ہے اس نی؟ یہ کافی ساری آبادی ہے۔ یہ ہوسی 1000، 1500؟ ہاں۔ یا زیادہ ہے اس سے؟ زیادہ ہے، زیادہ ہے۔ زیادہ ہے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی پلاک پلے پر۔ پلاک پلے نے اپر تے صورت حال جیڑی ہے نا، او تے ٹھیک ہے، پر نیچے صورت حال خراب ہوئی ہوئی ہے، کیاں کہ روز ہونیاں بارشاں، روز بارشاں ہونے نی وجہ سوں پانی چڑھیا ہویا ہے کنو کن۔ بہت ہی زیادہ پانی چڑھیا جی، بہت ہی زیادہ پانی چڑھیا۔ اے پانی جیڑا چڑھیا نا، او روز بارشاں ہونے نی وجہ سوں چڑھیا ہے۔ اچھا، روز بارشاں ہونیاں ہیاں، ظاہر ہے کچھ نہ کچھ تاں سین ہونے ہی ہے۔ یا تاں پانی چڑھسی ہے یا پہاڑیاں ٹہسن ہے۔ اتھے ہی پلاک پلے نال پہاڑی اک ٹٹھی ہے، راستہ اتھے اگے جانا سی ہے گرائیں وچ۔ گراں ہے جی بہت ہی بڑا، اس نی آبادی جیڑی ہے نا، او ہے ہزاراں وچ۔ جس اے پہاڑی ٹٹھی ہے، تے اس گرائیں نا راستہ ہوئی گیا بند۔ جیڑی وی اتھوں عوام جانی نا، او اتھوں جانی ہے پیدل۔ اے عوام کھلتی ہوئی ہے، انہاں موٹر سائیکل اتھا اپنے کھلائے ہوئے، انتظار کری رہیا، راستہ صاف ہے۔ اساں اتھوں گزری تے اگے جایا۔ ہن پتہ نہیں انہاں کی اتھا 2 دیہاڑے انتظار کرنا پیسی ہے، 4 دیہاڑے انتظار کرنا پیسی ہے، 6 دیہاڑے کرنا پیسی ہے، گھنٹے کرنا پیسی ہے۔ اس گلا نا کوئی نہیں پتہ ہے۔ ہن ظاہر ہے کوئی مشینری ایسی ہے، تے پھر جے تے یہ راستہ صاف ہوسی ہے، تے اس طرح یہ راستہ صاف نہیں ہونا ہے۔ ہتھاں نال چانے رہنا تے پوری دیہاڑ چانے ہی رہسن ہے۔ گڈیاں موٹر سائیکل کھلتے ہوئے، اے وی انتظار کری رہے۔ راستہ صاف ہے تے اساں اگے جلنا۔ جیڑا وی بندہ ادھر اچھنا نا، او اپنی گڈی موٹر سائیکل اتھے ہی کھلائی جانا ہے۔ لوکاں کی اتنیاں مشکلاتاں کرنیاں پینیاں پیاں اتھے کہ انہاں اپنے گھرے سا جیڑی ہانڈی روٹی آندی نا، او وی انہاں کی اتھے ہی پکانی پینی پئی ہے۔ اے دیکھو اساں انہاں راہ چ ہی اپنے چولہے بھخائی گھندے، اتھے ہی اپنا کھان پین کری رہے تے پیٹ پالی رہے۔ ہن ظاہر ہے اتنی بڑی پہاڑی ٹٹھی ہوئی ہے، اے راستہ ہن کلیئر ہوسی ہے، تے پھر جی تے سین ہوسن ہے۔ ہانڈی جا پانی باہی رہے نا، اے وی بڑے دوروں آنی رہے۔ نیچے اتھا چشمہ ہے، اس نال اے پانی آنی رہے۔ ہانڈی چ باہی رہے تے اپنا کھان پین کری رہے۔ اپنیاں اپنیاں ہانڈیاں کٹیاں وی روڈے چ لائی گھندیاں۔ ظاہر ہے راستہ بند سی ہے، گھر تے جائی سکنے کون سن، تے انہاں جا سامان آندا سی نا ہانڈی روٹی واسطے، او انہاں روڈے وچ ہی لائی گھندا ہے جی۔ پکی رہیا اج دیسی چوچا۔ ابے ہوراں کول انہاں کھویا سی ہے۔ ابا ہور تاں آپوں چلی گئے گھر۔ تاں اے ہن روڈے چ ہی پکائی رہے۔ ظاہر ہے گھرے تک جانے سن لو ہی جا۔ کتنے دیہاڑیاں سو تساں اتھا بیٹھے ہو روڈے وچ؟ کم از کم چلی ہن سر ادھر کوئی 8-9 مہینے لگسی۔ 8-9 مہینے لگسن۔ کٹھار جانا ہے، کٹھار۔ اچھا۔ تاں بہت دورا سوچی رہے۔ اتھا جانی ہے لو ہی جاسی ہے۔ تے باقی اج کیا سین ہے؟ بس شکر ہے، وہ لیبر آ رہی ہے پچھوں، تو ہن اس نی صرف دیری ہے۔ ادھر کانا شانا کا کرتی، ادھر سے پھر انشاءاللہ نکلنی ہے۔ لیبر آئی رہی ہے، کیڑی لیبر آئی رہی؟ اپنی ٹیم آ رہی ہے۔ کیڑی ٹیم؟ مکسچر مشین پیچھے بند ہوئے، سامان شامان لے۔ اچھا، اچھا، اچھا۔ ادھر کدھر روڈ بنانی ہے؟ کٹھار جاسو۔ کٹھار جاسو، ہاں۔ تے اس ویلے مشین کتھا ہے؟ اے راستے وچ آ رہی ہے، روڈ۔ اچھا، راستے وچ آئی رہی ہے۔ اے روڈ بھی میں بنایا، اے والے نہیں ہے۔ اے وی صحیح ہوئی گیا کہ روڈاں والے ہمیشہ روڈے چ ہی رہنے۔ روڈاں سوں اگے نہیں جانا۔ انہاں اتھا ہانڈی لائی ہوئی ہے، کٹھی لائی ہوئی ہے، فل دیسی ماحول ہے۔ دریائے پونچھ نے کنارے، منگلا ڈیم نے کنارے۔ لیبر انہاں نی آئی رہی ہے، کھاسن پیسن تے پھر اگے نکلی جاسن۔ ہانڈی روٹی ہور کسے جگہ وی جائی تے کری سکنے سو، اتھے ہی کیاں کری رہے ہو؟ ادھر ٹھیک ہے؟ میرپور تو یہ سارا کچھ لے کے آنا۔ میرپوروں آندا نے؟ ہاں، ہاں۔ بڑے دوروں آندا نے۔ ہاں، سب کچھ میرپور۔ ہن اگے راستہ بند ہے، ہن کسا جاسو اگے؟ ادھر جانا ہے نا، ادھر تو نہیں جانا۔ ادھر جانا نا؟ نہ، نہ، ادھر نہیں۔ انہاں ادھر جانا جی، اتھا انہاں جگہ تکی ہے کنارہ۔ تاں انہاں آخیا اتھا ہی سین کرو۔ اج بنی رہیا چوچا دیسی ماحول وچ، دریائے پونچھ نے کنارے۔ روڈ اس ویلے فل بلاک ہوئی ہوئی ہے، عوام نا اچھنے جانے نا راستہ ہویا ہوا بند۔ چاچا ہور جیڑے آئی رہے نے ساڑے، او وی بڑی مشکل نال آئی رہے، تکی سنی تے آئی رہے۔ انہاں آخیا، سویلا گئے ساں، راستہ بالکل صاف سی ہے، راتی اٹھے آں، روڈے پے آں، راستہ وی بند ہوئی گیا۔ چاچا، اے کیا ہویا؟ بس جی، یہ سلاٹ پئی نا، تے بارش پئی نا، تے ساری پبلک جیڑی ہے نا، یہ سارا پٹ ہی گیا۔ او پرے بھی تے اے بھی۔ اچھا، دو جگہ ٹٹھایا۔ ہاں، دو جگہ تھی۔ اے کیا گاؤں کیڑا لگنا ہے؟ سارا رستہ بند ہوئی گیا۔ اے عوام آئی رہی ہے جی بڑی مشکلاں نال۔ انہاں اپنے واسطے راستہ تھوڑا بنایا پیدل واسطے۔ چاچا، اے اگے گاؤں کیڑا لگی رہیا؟ ابراہیم آباد ہے کیڑا؟ سرو آ۔ سرو ہے؟ ہاں، اور؟ اگے او سرو آ نا اے سارا۔ اے اچھا سرو ہے جی۔ چاچا آنے صرف اتھا سلائیڈنگ نہیں ہوئی ہے، اس تو تساں اگے چلے جانا، اتھا بھی سلائیڈنگ ہوئی ہے۔ اے پوری روڈ بند ہوئی گئی ہے، پکی روڈ سی ہے۔ اتھا تاں ہن پیدل جو راستہ کون رہیا ہے۔ اے اپروں او پہاڑی ٹٹھی ہے، ظاہر اتھوں پانی ڈھینا سی ہے۔ اے اتھوں روڑی تاں پہاڑی اتھا آئی ہے اور گاؤں نا راستہ بند ہوئی گیا۔ اس گاؤں نی آبادی تقریباً 1000 نے کول کال ہوسی ہے، بلکہ زیادہ ہی ہوسی ہے، گھٹ نہیں ہونگی ہے۔ اے تاں پر ٹٹھے اتھا بڑے بڑے، اے نا اپنے طور پر ہی راستہ صاف کیتا ہے۔ او اگوں جے تاں راستہ بند ہویا ہے، نہ کہ اتھوں صرف بند ہویا ہے۔ اس روڈا نے سائیڈاں پر سیفٹی کونی ہے۔ اگر سیفٹی ہونی سی نا، تاں اے روڈ وی نہیں سی ترٹنی اور نہ ہی اے سلائیڈنگ ہونی سی ہے۔ تاں روڈ وی سنگل ہے۔ اس روڈا کی جا بنایا گیا نا، او وی کٹی کٹی تے بنایا گیا۔ اے لینڈ سلائیڈنگ ہوئی ہے، بالکل پلاک پلے نال۔ سرو اے روڈ جانی سی ہے۔ تے سرو گرائیں نا راستہ بند ہوئی گیا۔ اے پار جا علاقہ لگی رہیا نا، اے ہے پلاک نا۔ اس تو اگے چلے جاؤ چکسواری، میرپور، اسلام گڑھ اچھنا۔ اے پار پہاڑیاں راجدھانی کوٹلی نیاں آئیاں۔ تے رارلی سائیڈ پہاڑیاں آئیاں سرو ڈڈیال نیاں۔ اور اے آئی رہی ہے دریائے پونچھ نا پانی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت سین ہے جی۔ بہت ہی زیادہ طوفانی بارش ہونے نی وجہ سوں اے پہاڑی ٹٹھی ہے نیچے راستے وچ، جس نی وجہ سوں راستہ ہوئی گیا بند۔ گرائیں نی عوام بہی گئی ہے روڈاں پر۔ اے عوام اتھا ہی کھان پین کری رہی ہے، اتھا ہی ہانڈیاں پکائی رہی ہے، اتھا ہی کٹیاں پکائی رہی ہے اور اتھا ہی سئی رہی ہے۔ اے گرائیں نا راستہ بالکل ہی بند ہوئی چکیا، بلاک ہوئی چکیا۔ اتھا ہن راستہ اچھنے جانے رہیا کونی ہے۔ جیڑی عوام اتھوں اچھی جائی رہی نا، او بڑی مشکل نال ہی اچھی جائی رہی ہے۔ اے تکو کتنے بڑے بڑے پہاڑے اتھے، انہیں کی بندہ کسا کراس کرے، کسا رار پار ہوئے۔ اگر رار پار ہوسی نا، تاں اتھوں چھالاں ماری تے جانا پیسی، ایسا رار پار کونی ہونا۔ اور نیچے گہرائی تساں چیک کرو کہ کتنی زیادہ گہرائی ہے، بہت ہی زیادہ گہرائی ہے جی، بہت ہی زیادہ گہرائی ہے۔ نیچے ایک باری تکو نا تے لتاں کمنیاں ہی آں۔ صرف لتاں نہیں کمنیاں، بندہ آپو وی کمی جانا ہے۔ اے سلائیڈنگ او اپروں ہوئی ہے، اتھوں اے پر رڑی تا آئے اور پوری نا روڈ اے کری اوڑی ہے بلاک۔ اتھا انہاں مشین چاہی نی ہوسی ہے، تے پھر جائی تے اے راستہ صاف ہوسی ہے، تے ایسا راستہ اے صاف کونی ہونا۔ خان صاحب، اے کیا کرائی اوڑیا تساں؟ یہ ہم کرایا۔ تساں ہی کرایا نا؟ بارش ہے نا، برسات کا موسم ہے۔ خان صاحب نے ہانڈی لائی ہوئی ہے دمے پر، اس نے انہاں ٹماٹر شماٹر پائے، پیاز پائے، مرچی انہاں پائی ہے، اپروں انہاں تسلا دئی اوڑیا، اسی بند کری اوڑیا، دما شما دئی رہے۔ ظاہر ہے ہن ہانڈی جی پکسی ہے، دمے پر پکسی ہے۔ اے اساں کی وی آخی رہے سن، تاں اساں آخیا اساں کھائی آئے ہاں۔ نہ، نہ، وہ بھی پہنچ گئے، پر روٹی لینے۔ لیبر بھی آئی گئی ہے۔ لیبر بھی پہنچ گئے، وہ سامنے تکو۔ او پا لگے چھے پلے پر۔ اے لیبر ہے جی روڈے آلی۔ لیبر انہاں نی آئی گئی ہے، کتنے بندے لیبر چ؟ اے کوئی ہے پنج ست بندے۔ پنج ست بندے، تے تساں بنانے ہو روڈاں؟ جی، جی۔ تے اے روڈ جیڑی سو تروڑی جلے، اس کیا کرسو؟ اے سو تروڑی نا۔ اے انہاں روڈاں نی تباہی ماری ہوئی ہے۔ تے انہاں نے باقی پاپے وی آئی رہے۔ کم بندہ انہاں کول اتھے شروع کرے۔ روڈ بنوائی تے انہاں کی گھر بھیجیا یار۔ اوئے ہوئے، او تو پوری لیبر آئی رہی ہے جی، پوری لیبر آئی رہی ہے۔ میں کمال نے سین ہے جی، کمال نے سین ہے۔ پر اتھا اے ہے کہ زیادتی ہوئی گئی ہے۔ اے روڈ جیڑی ترٹی گئی نا اتھا، اے تھوڑے سین ماڑے ہوئی گئے۔ علاقہ بہت ہی خوبصورت ہے۔ عوام آئی گئی ہے، لیبر آلی، روڈاں بنانے آلی، پکھے، مشیناں انہاں وچ رکھے ہوئے۔ میں شامی بھیجو، اے روڈ کلیئر کرنا، اے نہیں ہے، ایک اگے بھی ہے۔ نہ، نہ، انہاں جانا کٹھا ہے۔ او لیبر انہاں نے آئی گئی تھا، انہاں کھانی ہے روٹی۔ نہ، نہ، چاچا رانے، چاچے نے گھر اوپر نہیں یرا۔ اچھا۔ اے آنے اتھاں کوئی مجبوری بنی جائے، تے ننگا کس طرح ہے؟ ہن ظاہر ہے، بانا پیسی ہے انتظامیہ کی یا کسے بانا پیسی ہے، پھر جے تاں ہوسی ہے۔ اساں بس لان گئے نا نیوزیں چاچا، طور خبر پہنچی جاسی ہے۔ سرو گراں آ؟ ہاں، سرو گراں آ۔ او، سرو۔ اچھا، سرو گراں آ۔ کتنی اک آبادی ہے اس نی؟ یہ کافی ساری آبادی ہے۔ کہ ہوسی 1000، 1500؟ ہاں۔ یا زیادہ ہے اس؟ زیادہ ہے، زیادہ ہے۔ زیادہ ہے۔ یہ کیا گراں ہے؟ کیا گراں؟ او اگے بڑا گراں آ۔ اے کتھا جے تے ملنا چاچا؟ یہ اگے ساڑا گراں آ۔ اے کتھا جے تے ملنا؟ اے اگے جائی تے ملسی، تے اتھوں اگوں بند ہوئی گئی۔ اگے راجدھانی ہے؟ ہاں، نہ، نہ، راجدھانی ادھر ہے پار۔ اچھا، اس آخری سرا کتھا لگنا؟ اس طرح سرا آخری اس سرو لگنا ساڑا۔ اچھا، سرو لگنا ہے۔ باقی لیبر بھی آئی گئی ہے کھانے والی۔ آئی گئے ہے، روٹیاں کی نہیں آئے ہو؟ ہاں، بس۔ کہ جو سو آندیاں نے؟ ہاں، بس بالکل۔ روٹیاں انہاں محلے چکسواری سو آندیاں آئیاں۔ خان صاحب، اچھا، ساتھ ہی نکیاں ٹک ٹاکاں بنانا شروع کری گندیاں۔ السلام علیکم، السلام علیکم۔ بس جدھر سے مرضی ہے ادھر سے شروع کر۔ کدھر سے آ رہا ہے؟ کیا حال ہے چاچو؟ چکسواری سے آ رہا ہے، میرپور سے؟ میرپور شہر سے آ رہا ہے۔ وہ خان کہہ رہا ہے بڑا جلدی آ گیا ہے۔ اچھا، ہاں۔ مسالہ پڑتے ہیں نا، تڑکا ہی نہیں بنیا۔ اے عوام پہنچی آئی ہے کھٹاں لدی دا۔ ہانڈیاں کٹیاں انہاں رکھیاں ٹرالی وچ ہی۔ تے باقی ہن اگے ذرا جائی نہیں سکنے۔ روڈ ہوئی گئی ہے بند، عوام ہن ساری ڈیرے لائے ہوئے روڈے وچ۔ روڈ کلیئر ہوسی تاں عوام اگے پچھے جاسی ہے۔ گرائیں نا ناں ہے جی سرو، تاں بہت ہی زیادہ اس نی آبادی ہے، تقریباً 1000، 1500 آبادی۔ اگر کوئی مسئلہ مسائل ہوئی جانا، کوئی شادی ہوئی جانی ہے، کوئی ماتم ہوئی جانی ہے، کوئی حادثہ ہوئی جانا، کوئی پریشانی ہوئی جانی ہے، تاں عوام اتھوں اگے پچھے کسے جاسی ہے؟ ظاہر ہے گڈی تے اتھا جائی نہیں سکنی ہے، تاں پیدل سارا سسٹم ہے، تاں پیدل عوام پھر ظاہر ہے کسے جاسی ہے رار پار، نہ کسے چانے جوگی آ تے نہ لانے جوگی آ، سارا سسٹم پیدل ہے۔ اگر یہ روڈ ٹھیک ہوئی جائے، یہ پار شار چان جان روڈ صاف ہوئی جائے، عوام ایزیلی اگے پچھے جائی سکنی ہے، ڈڈیال وی جائی سکنی ہے، میرپور وی جائی سکنی ہے، چکسواری وی جائی سکنی ہے، جدھر او جانا چاہے۔ تاں اے روڈ بالکل پلاک پلے نال ہے، کچھ قدماں نے فاصلے پر ہے اے پل۔ تاں اتھوں عوام ایزیلی اگے پچھے جائی سکنی ہے اگر جانا چاہے تاں۔ بارشاں تاں اور اس نے پانی نا اندازہ تساں لائی سکنے ہو۔ اے پانی تساں تکو ہے، کچھ دیہاڑے کتھے سی ہے پہلوں، تاں ہن کتھے پہنچی آ، ہن اے اینڈ لیول پر ہے۔ اور اک دو بارشاں ہوئیاں نا، تاں اے پانی بالکل سراں پر لگنا ہوسی آ، اس پلا نے پلراں تک پہنچیا ہوسی آ، بالکل اینڈ لیول تک پہنچیا جی۔ عوام اساں چیک کری نا، نیچے مچھیاں وی پوڑی رہی ہے، نہائی وی رہی ہے، پھری وی رہی ہے، ٹری وی رہی ہے، انجوائے کری رہی ہے جی۔ اگے عوام آنی ہے دریا نے کنارے نہ جاؤ، پر اے عوام دورو دور، دورو دور جائی رہی ہے، مچھیاں پوڑی رہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ طبیعت مبیعت پر؟ دعا۔ پیدل ہوئے ہوئے اج؟ ہاں جی۔ اج پیدل ہی سفر ہوئی گیا، روڈ ہی بند ہوئی گئی ہے، اور اساں بند کرائی ہوئی ہے، بند کرائی ہوئی نے۔ ہاں۔ کدھروں آئے ہو؟ میرپور سے آیا۔ میرپور سے آیا۔ جی۔ کتنا ٹائم لگا ہے؟ بس تقریباً 2 گھنٹے، 2-3 گھنٹے۔ 2 گھنٹے تو موٹر سائیکل پہ لگ جاتے ہیں۔ آپ ٹریکٹر پہ 2 گھنٹوں میں آ گیا ہے۔ 3 گھنٹے لگے۔ روٹی کدھر سے لایا ہے؟ وہ روٹی بازار سے۔ کون سے بازار سے؟ چکسواری سے؟ ہاں، چکسواری سے۔ تو ادھر آ کے ڈڈیال کھانا کھا رہا ہے دن کے 4 بجے۔ جی۔ بس اب یہ ٹیم بھی نہیں۔ آپ کٹھار جا رہا ہے؟ جائے گا ڈوڈیال۔ ڈڈیال، ڈڈیال سے آگے کٹھار ہے نا؟ ہاں، ادھر۔ تو اساں اگے جاساں خادم آباد۔ آنے بہت جلد اے خادم آباد بھی آئی رہے۔ جی۔ اساں اگے جائی رہے ساں جی، میرپور نی جانب، کوٹلی نی جانب، تاں راستے ہی اساں پتہ لگا اتھے بہت ہی بڑا گراں ہے سرو، اس نا راستہ بند ہوئی گیا ہے بارش نی وجہ سے، کیونکہ اپروں ٹٹھی ہے پہاڑی، پورے گرائیں نا رابطہ منقطع ہوئی گیا ڈڈیال سو۔ اور اس وجہ سے ہویا کیونکہ اپروں ٹٹھی ہے پہاڑی، نہ صرف تھوڑی ٹٹھی ہے، انہاں اپنے طور پر راستہ صاف کیتا ہے، پر جتنا کری سکنے سن اتنا انہاں کیتا ہے، پر ہن اے پورا راستہ صاف تاں نہیں کری سکنے، کیاں کہ ذرا کسا مشین والا وی ہوسی ہے۔ اے آخیا بایا ہوسی نے نا۔ ہاں، کسا کو اساں کسی باں۔ ذرا کسا باسو تاں راستہ صاف ہوسی نا۔ بس کہ تساں کو مارا نہ کدرے پہلے۔ میں تاں ماری رہیا ساں، ایہہ کری سکنے آں۔ ٹھیک ہے۔ اساں اپنا کم کری رہیا، باقی ہن تساں اگر روز نا اک بٹا وی چاہو نا، تاں تقریباً ماڑے خیال اے 2-3 مہینے چ، 2-3 مہینے کلیئر ہوئی جاسی۔ نہ کریا کرو جی۔ اے بٹے چانے واسطے تقریباً 10-15 بندے چاہیے ہوسن، تاں پھر جیتا بٹے چان ہوسن، پتھر چان ہوسن، ویسے چان کونی ہونے۔ 8-10 ڈھوکاں جفت ہوئی گئیاں۔ انہاں نوں کیا ہوسی ہے؟ آمد و رفت ہے، ہن کوئی گورنمنٹ نا کم بننا تو کوئی بکلین بھیجی صاف کرانا، اور کوئی اج راتی؟ جانی نہیں ہونی۔ اج راتی ہی ہویا؟ اجے راتی دی بات۔ اپنے طور پر انہاں کیتا ہے کوئی راستہ صاف؟ راہ بندیاں نا راہ بنی گیا نا۔ بندیاں نا راہ بنی گیا، پر گڈی نا راہ کونی ہے۔ کوئی مسئلہ مسائل ہونا تو ظاہر ہے پھنسی گئے اتھے۔ اتھا عوام اگوں پچھوں کافی آئی رہی ہے۔ روڈ ہی تکنے آسے۔ اے پہاڑی نیچے کسا ٹٹھی ہے، اے پہاڑی جیہڑی ٹٹھی ہے، او بارش نی وجہ سے ٹٹھی ہے۔ اسا نہیں ٹٹھی ہے، کیونکہ بارش بہت ہی زیادہ ہوئی ہے، راتی بہت ہی زیادہ ہوئی ہے، نہ صرف یہ پہاڑی ٹٹھی ہے۔ اساں پار چیک کری رہے ہیں، او دا اتھا بھی او پہاڑی ٹٹھی ہے، تو او پہاڑی جیہڑی ٹٹھی نا، او دریا وچ ٹٹھی ہے، سو اس نی بچت ہوئی گئی ہے۔ اس علاقے گاؤں نی روڈ بند ہوئی گیا، اے راستہ منقطع ہوئی گیا۔ انہاں کی ہن کچھ دیہاڑے زحمت کرنی پیسی ہے، انتظار کرنا پیسی ہے، بارشاں ختم ہون تاں اس تو بعد اے راستہ صاف ہوسی ہے۔ باقی اج نی ویڈیو تساں تکی ہے، اے جیہڑی ہے سی نا جی، اے راستہ جا بند ہوئی گیا سی، اتھا گاؤں جیہڑی مشکلاتاں کرنیاں پینیاں اس پر سی ہے۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ، بائے بائے، خدا حافظ، خدا حافظ۔